بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 16می موضوع انت بعنوان سلامت اللسان، زبان ءِ سلامتی۔ انسان ءِ بدن ءِ اعضائیں تہا خطرناک تریں عضو انسان ءِ زبان انت۔ قد ءِ اعتبار ءَ کسان انت، لیکن ہمے زبان انسان ءَ تباہ کت کن، ہمے زبان انسان ءَ برباد کت کن۔ انسان ہلاکت ءِ شکار بی، آ انگا وتی زبان ءِ حفاظت ءَ مکن۔ لہذا اے زبان اما انسان ءَ آباد کنت، انسان کامیاب بی دنیا و آخرت تہا، یا انا بمقابلہ انسان شقاوت تہا بی، نعوذ باللہ، دنیا و آخرت تہا اور انسان برباد بی۔ زبان عربی تہا گوشنت ترجمان البدن، تمام بدن ءِ ترجمان انسان ءِ زبان انت۔ انسان دا وہدا مسلمان بیت کت نکاں، دا کہ کلمہ توحید وتی زبان گما موانی، پرچا کہ دین اسلام ءِ جو بنیادی پنچیں رکن انت، صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا اتکاں، تا عبداللہ بن عمر حدیث تہا رضی اللہ تعالی عنہما، دین اسلام ءِ پنچیں بنیادی رکنان تہا اولی رکن کلمہ توحید انت، الشہادتین۔ وہدے کہ انسان اسلام ءِ تہا داخل بی، لازم کلمہ توحید وانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ لہذا وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ات معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یمن ءَ دیم the سنہ 9 ہجریہ، حدیث صحیح بخاری صحیح مسلم حدیث ایں، تو واجہ چی ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام ات معاذ بن جبل واسطہ رضی اللہ تعالی عنہ گا، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت علیہ الصلوۃ والسلام، فلیکن اول ما تدعوهم الیہ شہادۃ ان لا الہ الا اللہ و انی رسول اللہ۔ اولی چیز ہمے بی کہ تو آیاں توحید دعوت ءَ بدے کہ آ ایشی ءِ گواہی ءَ بدینت کہ اللہ تبارک و تعالی معبود برحق انت اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی آخری دیم داتگیں پیغمبر رسول انت علیہ الصلوۃ والسلام۔ اے مبارکیں حدیث صحیح بخاری صحیح مسلم ءَ بایدیں کہ طالب علم اور علماء کرام اور داعیانی چم چیرا بہ بی۔ اولی دعوت کہ تو مردماں روئے دعوت دیگا چہ توحید ءَ شروع بکن، پرچا کہ انسان ءِ نماز، انسان ءِ زکات، روچگ، حج و عمرہ، صدقہ، خیرات، آ تمامی عبادت رندا کاینت۔ اولی توحید ایں، اولی کلمہ توحید ایں، شہادتین۔ ایشانی برابر بی، رندا آدگہ اعمال برابر انت۔ پرچا کہ اساس ہمش ایں، بنیاد ہمش ایں۔ تو بہرحال ما گپ کنگا تے کہ انسان آ وہدا دا دین اسلام ءِ تہا داخل بیت کت نہ کاں، جب تک اے کلمہ توحید ءَ زبان گما موانی۔ ہمے زبان گما اللہ سبحانہ و تعالی انسانانی نیکیانا گیش کنت، آیانا باز ثواب و مزد و اجر دنت۔ مثلاً صحیح بخاری ءِ حدیث، اے ذکرا گوشگ بی تاج الذکر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، ات ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث ءِ راوی ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت کہ ہر یک شخصے روچے 100 رندا انگا اے ذکرا بوانی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر۔ پیسرتر کہ ما اے ذکر ءِ فضیلت ءَ شمئے خدمت ءَ بیان بکناں، ما شمارا ہمے چیز ءِ نصیحت اور وصیت ءَ کناں۔ اولی ما اے نصیحت ءَ اور وصیت ءَ وتی واسطہ پیش کناں، پد ہم شمئے واسطہ۔ کوشش بکنے کہ اے ذکرا ہر روچ بوانے، یک عظیمیں ذکرے۔ وت ہوں بوانتے، وتی چک و اولاد ہم بگوشے کہ اے ذکرا بلے واننت، اور وتی نزیکیں سیاد و وارثاں ہم بگوشے، وتی دوست و عزیز و احباب ہم بگوشے۔ یک بابرکتیں ذکرے اور ایشی فضائل سک باز انت۔ انچو کہ بخاری شریف ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، ہر یک شخصے کہ روچے 100 رندا اے ذکرا بوانی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر، اے ذکرا وہدے کہ انسان روچے 100 رندا وانی، آئی ءَ چی ثواب رسی؟ اولی ہمشیں گویا کہ آئی ءَ 10 غلام آزاد کو۔ دومی ہمشیں آئی ءِ واسطہ 100 نیکی لکھگ بی۔ سیمی ہمشیں کہ آئی ءِ 100 گناہ معاف کنگ بی۔ چارمی ہمشیں کہ آ اللہ تبارک و تعالی ءِ حفظ و امان تہا داخل بی۔ رب العالمین آئی ءِ حفاظت ءَ فرمائنی۔ بمعنی کہ آ چہ شیطان ءِ شر و شروراں چہ محفوظ ایں۔ تو بچار سبحان اللہ، اے ذکر ءِ فضیلت ءَ بچار۔ اے بلکیں 5 منٹ، 10 منٹ زیری تی کرا انسان کہ تو اے مبارکیں ذکرا بوانے، 100 رندا اے ذکرا بوان، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر۔ تو بچار سبحان اللہ، زبان ءِ گوما انسان یک ذکرے وانی، آئی ثواب ءَ بچار، آئی فضیلت ءَ بچار۔ و ہمے وڑا زبان ءِ گوما انسان لہتیں انچیں ذکر ہستیں کہ تو آیاں وانے رب العالمین تی گناہاں بخشی سبحانہ و تعالی۔ بلکیں حدیث تہا اتکا، صحیح بخاری صحیح مسلم حدیث ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، یک انسانے روچے 100 رندا اے ذکرا بوانی، 100 رندا انسانے بوشی سبحان اللہ و بحمدہ، اللہ تبارک و تعالی آئی گناہاں معاف کن سبحانہ و تعالی، اگاں چہ آئی گناہ کدے دریائے گج قدا بباں، اللہ تبارک و تعالی اے گناہاں بخشی سبحانہ و تعالی، اے گناہاں معاف کنت۔ و ہمے زبان انگت انسان محفوظ ببی، تئی زبان سلامت ببی، ہمے زبان ترا جنت تہا داخل کن۔ بلے ہو، انچو کہ بخاری شریف حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہر یک شخصی اے گواہی ء بدنت کہ اللہ تبارک و تعالی معبود برحق انت اور آ مستحق عبادت انت سبحانہ و تعالی، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی دیم داتگیں آخری پیغمبر و رسول انت، صدقا من قلبہ، ہاں، اے لازم انت، صدقا من قلبہ، اے تصدیق تئی دل تہا موجود بہ بی، اے فقط زبانی ترا وانگی نہ انت، دل تہا یقین و تصدیق تئیگا موجود بہ بی، الا حرمہ اللہ علی النار، دوزہ اے شخص سرا حرام انت۔ انگا دوزہ حرام انت، گوش جاگہ کجا بی؟ جنت انت، جنت تہا داخل کنگ بی۔ و ہمے وڑا اے زبان انسان ترا چہ دوزہ چہ نجات دنت۔ ہمے حدیث کہ من نی وانتگا بخاری شریف ء، اور اے حدیث ء گوش بدارے مسلم شریف ء گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء روچے اشکو کہ یک شخصی ء گو کہ اشہد ان لا الہ الا اللہ۔ حدیث تہا اتکا کہ آئی ء بانگ دا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء وہدے کہ اے جملہ اشکو، آئی اے بانگ جملہ اشکتے اشہد ان لا الہ الا اللہ، تو واجہ چی ارشاد فرمائنت کہ خرجت من النار، اے کلمہ توحید ء برکتا رب العالمین ترا دوزہ چہ نجات دا، تو دوزہ چہ در اتکے۔ اے گواہی اے صحابی جلیل واسطہ کہ اے جنتی۔ حدیث مسلم شریف حدیث۔ تو بچارے عزیزان محترم، سبحان اللہ، وہدے کہ خاص کر انگا انسان روچگ انت، روچگ حالتا انسان چی پیما وتی زبان حفاظتا کن، اے زبان سلامت انت، چہ دروگیں گواہی چہ محفوظ انت، سلامت انت، چہ وسریں حبرا، چہ زاہ و بدا، چہ لعنتا، چہ دروگا، چہ غیبت و چہ چغل خوریا، چہ مسخرہ و مذاقا، آئی زبان سلامت انت۔ ہاں، البتہ اگاں انسان روچگ انت اور وتی زبان حفاظتا مکاں، ہرچی آئی دلا کہ آ گوشی ما گوشانے، زاہ و بد دیگائیں، لعنت کنگائیں مردماناں، دروگ بندگائیں، چغل خوری کنگائیں، غیبت کنگائیں، مردمانی باپشتا حبر کنگائیں، گڑا اللہ تبارک و تعالی حاجت نے کہ چوشیں انسان روچگ بہ بی۔ تو فقط چہ چیا چہ روچگ ئے؟ تو وترا ورگ و چرگا چہ داشتگ۔ باقی چونیا رب العالمین انسانانی اعمالانی محتاج نہیں سبحانہ و تعالی، پرچا کہ انسان جند وت محتاج ات۔ لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیت، وہدے کہ انسان انگا تو روچگ حالتا بے، یکے انگا ترا زاہ و بد دا، لوٹی تی گما مڑیت تو گوں، تو آئی گما جنگ مکن، تو آئی گما مہ مڑ گوں، بلکہ تو آئی بگو کہ انی صائم، انی صائم، من روچگ حالتا ایں، من روچگ حالتا ایں۔ وہدے کہ انسان زبان سلامت بہ بی، آئی زبان محفوظ بہ بی، آئی یک سلامت زبانے بہ بی، گڑا آئی ثمرات ہستن۔ اولی ثمرہ ہمشیں کہ آئی بدن سلامتی، بلے انچو کہ ترمذی شریف حدیث ایں، انسان بدن تمام اعضا زبان گوشنت۔ سبحان اللہ۔ انسان تمام بدن اعضا زبان گوشن کہ اللہ تقوی اختیار بکن مئے واسطہ، ما تئی رندا انت، انگا تو سیدھا بے ما سیدھا انت، تو انگا چوٹ بیتے گڑا بزاں ما چوٹ انت۔ انسان انگا زبان سلامت بہ بی، گڑا بزاں انسان بدن ہوں سلامت انت۔ دومی ثمرہ ہمشیں انسان عمل سلامتی۔ انسان انگا بزاں کہ ما انگا چغل خوری بکناں، زاہ و بد بدیاں، غیبت بکناں، منی اعمال ضائع باں۔ تو آ چی کن؟ وتی زبان حفاظت کن، آئی زبان وہدے کہ سلامت بی، گڑا آئی اعمال ہوں سلامت باں۔ سیمی ثمرہ دنیا سلامتی۔ انسان انگا بزاں کہ اے زبان انگا ما ایشی یل بدیاں، اے منا تباہ و برباد کنت، گڑا آ انسان وتی زبان حفاظت کن، زبان داریت، گڑا آئی برکت پدا چی بی؟ انسان دنیا سلامت بی۔ لہذا چارمی ثمرہ ہمشے کہ آخرت سلامتی۔ وہدے انسانے کہ زانگا من زبان یلا بدیاں، زبان دروگ ببندی، مسخرہ مذاق بکن، ظلم بکن مردمانی سرا، زاہ و بد بدیاں، دروگیں گواہی بدیاں، چغل خوری بکناں، غیبت بکناں، مردمانی باپشتا حبر بکناں، من گڑا بزاں آخرتا کامیاب نباں۔ منی دنیا ہوں تباہ، آخرت ہوں تباہ۔ اگاں ما آخرت تا سلامتی لوٹاں، وتی زبان حفاظتا بکناں۔ اگاں دنیا تا آئی زبان سلامت بی، گڑا آئی آخرت ہوں سلامت بی۔ لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی شریف حدیث تا چی ارشاد فرمائیت؟ مردم وہدے کہ دوزہ تہا داخل کنگ باں، دوزہ تہا چگل دیگ باں، آیانی زبانانی وجہ چی؟ آیاں وتی زبان محفوظ نہ کتاں دنیا تہا۔ او ہمے وڑا زبان سلامتی یک ثمرہ ہمشیں کہ انسان ایمان تحقیق بی۔ بلے او انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک شخص اللہ سرا ایمان کاری اور آخرت سرا ایمان کاری، آخرت روچ سرا، قیامت روچ سرا ایمان کاری، فلیقل خیرا او لیصمت، اما آ شریں حبر بکن، اللہ ذکر بکن، قرآن پاک تلاوت بکن، یا کہ انا خاموشی اختیار بکن۔ و ہمے وڑا یہ یک ثمرہ ہمشے کہ انسان چا افلاس چی سلامتی حاصل کن، بمعنی کہ کنگال نبی۔ اور اشی چی مراد چی؟ مسلم شریف حدیث ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منی امتیان تہا مفلس کئیں، کنگال کئیں کہ قیامت روچا آ کئے، آئی نماز ونتا، آئیا حج عمرہ کتا، صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ کتگی، روشگ داشتگی، لیکن مردمی زاہ داتگاں، مردمانی سرا ظلم کتگی، پلانی جتگی، پلانی باپشتا ہبر کتگی، پلانی سرا دروگ بستگی کہ اے انسان ہر یک سرا دروگ بستا، ہر یک باپشتا ہبر کتگی، ہر یک سرا ظلم کتگی، ہر یک سرا دروگیں گواہی داتگی، آ انسان، آ مظلومیں انسان کایاں اشی نیکیاں براں۔ وہدے کہ ہمے انسان ءَ کہ ظلم کو، مردمی جتاں، دروگ بستے، گیبتی کو، مردمانی باپشتا ہبر کو، چغل خوری کتے، اشی کرا انگا نیکی پش نہ کپت، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہما انسانانی سرا کہ اشی ظلم کتا، یکے جتگی، یکے مالی وارتگ، یکے سرا ظلم کتگی، یکے باپشتا ہبر کتگی، یکے سرا دروگ بستگی، ہمایانی بدی زیرگ باں، ہمیش سرا ایر کنگ باں۔ اشکرا نیکی و پش نہ کپی، آیانی بدی وہدے کہ اش سرا ایر کنگ باں۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث آخری سے ارشاد فرمائنت کہ پدا اے دوزہ تہا والعیاذ باللہ داخل کنگ بی۔ تو وہدے کہ انسان و دنیا تہا وتی زبان حفاظت کاں، آئی زبان سلامت کہ بی، آ چہ اے چیزا چہ محفوظ بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ چشیں چیزاں چہ محفوظ بکنات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ واللہ اعلم وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔